جی ناظرین، السلام علیکم۔ امید کریندے ہیں سارے دوست بھائی ٹھیک ہوسن۔ اڄ دی ساݙی ایں ویڈیو the topic ساݙی تحصیل تونسہ شریف دے وچ، جیڑھا کہ تساں ݙیہدے ہو کہ اتھاں کافی سارے مریضیں کوں بلڈ دی ضرورت پوندی ہے اور انہیں مریضیں دے ورثاء دے رویے دے حوالے نال میں کجھ ڳالھیں کرݨ چاہنا کہ اگر کہیں کوں اتھاں بلڈ دی ضرورت پوندی ہے تاں انہیں دے مریضیں دے ورثاء بلڈ، خون دا عطیہ خود ݙیوݨ دی بجائے ݙوجھے لوکیں کوں ݙیندن۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ میں اپݨے تمام دوستیں کوں اے عرض کریندا ویساں کہ اگر تہاکوں میݙی ویڈیو، اے والی ویڈیو پیغام عجیب ضرور لڳسی، لیکن میݙا ہک اے تلخ تجربہ ہے جیڑھا کہ میݙے نال روز میݙے نال ایندا واسطہ پوندے کہ لوگ میرے کوں اگر بلڈ واسطے کوئی کال کریندے کہ آہدن کہ یار ساݙی بیوی کوں یا بھیݨ کوں یا ماء کوں بلڈ دی ضرورت ہے، تاں اوندے واسطے اے کہ ساکوں خون، بلڈ دے واسطے ساݙے واسطے انتظام کر ݙیو۔ تاں انہیں لوگیں کنے اگر اساں پچھدے ہیں کہ یار تساں لوگیں اپݨا بلڈ the group we check کروائے یا کوئی نہ، تو آہدن نہیں یار، اساں حالی تک اپݨا بلڈ the group check نہیں کروایا۔ تے ݙوجھی ڳالھ اے کہ اساں چونکہ الحمدللہ مسلمان ہیسے اور ہک غیرت مند قوم ہیسے اور عزت دار لوگ ہیسے، ہوݨا وی چاہیدا ہے کہ اے ہے کہ اگر کوئی وی بندہ ساݙی ماء بھیݨ دے اتے کوئی ڳالھ کریندے تاں ساکوں بڑا غصہ لڳدے، اساں اوکوں مارݨ تک وی آ ویندے یا اوندے خلاف کوئی نہ کوئی سخت اقدام کرݨ تک وی آ ویندے۔ ایویں ہوݨا چاہیدا ہے، کیونکہ اساں ہک مسلمان ہیں، کوئی بندہ وی اے چیز برداشت نہیں کرنا کہ اگر کہیں دی ماء بھیݨ دے اتے کوئی ڳالھ کرے تاں ساݙے کنے برداشت تھیوے۔ لیکن اوں ٹائم ساݙی اے مسلمانگی آکھوں چا یا ساݙی غیرت کتھاں لڳی ویندی رہندی، جیڑھے ویلے ساݙے گھر دے وچ کوئی کیس بݨدے یا کہ ساݙی ماء کوں، بھیݨ کوں یا بیٹی کوں اگر بلڈ دی ضرورت پوندی ہے تاں اوں ٹائم اساں بجائے خود بلڈ ݙیوݨ دے یا ساݙے بھرا یا دوست یا کزن یا کوئی رشتہ دار خود بلڈ ݙیوݨ دی بجائے اساں غیر مرد دی طرف کیوں ݙیندے ہیں؟ تو میں ہک اے ہے کہ اوندے علاوہ جیڑھا نا اکثر لوگ ٹی ایچ کیو ہسپتال جیڑھا سرکاری تونسے دے وچ بݨیا، ہسپتال دے وچ بلڈ بینک ہݨ بݨ ڳئے، تو اوندے وچ لوگ کھڑ کنے آہدن یار کہ ساکوں بلڈ دی ضرورت ہے کہ، لیکن انہاں کوں اساں ولا ولا ݙسیندے ہیں کہ بھائی جان، تونسے دے وچ ہݨ سردار عثمان بزدار خان دی مہربانی نال بلڈ بینک بݨ ڳئے، تساں اتھی لڳے ونڄو، تہاکوں اتھوں بلڈ مل ویسی، لیکن انہیں بدلے تہاکوں اتھاں ونڄ کنے ہک یا ݙو بوتل لازمی جمع کراوݨی پوسی۔ تاں او لوگ آہدن نہیں یار، ساݙے کنے بلڈ کوئی نہیں، اساں اتھاں ہے کوئی کائنا۔ حالانکہ اساں ݙیہدے ہیں کہ ساݙی عام روٹین ہے، ہسپتالیں دے وچ اگر ہک مریض ہوئے تاں اوندے نال کم سے کم 10 10، 15 15 انہیں دے جیڑھے نا ورثاء آئے ودے رہندن۔ لیکن جیڑھے ویلے خون ݙیوݨ دی واری آندی، او سارے بھڄ ویندن۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ میرے نال میرے کافی سارے قریبی قریبی دوست ہن، او بلڈ دے واسطے رابطہ کریندن کہ یار حاجی بھائی، ساکوں فلاں گروپ ضرورت ہے، میرا گھاٹا سنگتی ہے، میرا ٻہوں گہرا سنگتی ہے، ایندے واسطے ساکوں ٻیا کوئی شے دا پتہ کائنی، ساݙا کم آئی لازمی کرݨے۔ تاں انہیں میں دوستیں کوں، میرے جتنے قریبی دوست ہن، میں انہیں سارے کوں واضح طور تے ݙسیندا ونڄاں کہ پہلی تاں ڳالھ یار، ایں دنیا دے وچ کوئی ایسا بندہ کائنی جیڑھا کہ پاݨی دے اتے چلدا ودا ہووے۔ ہر انسان دے جسم وچ خون ہوندے، ٹھیک ہے نا؟ صرف انہیں دی نیت اپݨی کائنی ہوندی اپݨے مریض واسطے، انہیں صرف غیرت کائنی ہوندی کہ اپݨے مریض واسطے، اپݨی ذال واسطے، اپݨی بھیݨ واسطے اساں خود ونڄ کے تکلیف کروں، اپݨا بلڈ گروپ چیک کروں۔ تو انہیں دوستیں کوں میں آہدا ویساں کہ تساں اگر اپݨے قریبی دوست دا ٹھیکہ چیندے وے کہ یار ساکوں ساݙے دوست واسطے بلڈ ڳلوا ݙے، تاں انہیں کوں میں آکھساں پہلے پہلے تہاݙے دوست، تساں اپݨا بلڈ گروپ چیک کرواؤ۔ یا میرے نال جیڑھا بندہ وی رابطہ کریندے تاں انہیں کوں میں اے آکھݨ چاہساں کہ تساں ہک ݙوجھی بلڈ دی بوتل دا لازمی انتظام کیتا کرو، کیونکہ اساں ساݙے کنے سٹوریج سسٹم بالکل ہی کائنی۔ میں اڄ تک الحمدللہ 1000 کنے اتے میں کراس کیتی وینداں بلڈ دے بوتلیں واسطے۔ جتنے ہی اساں بوتلاں ݙینے اور اساں فریش بوتلاں ݙینے۔ تاں تساں دوست وی ہک کوشش کیتی کرو، مہربانی کیتی کرو، انہیں کوں آکھیا کرو یار تساں اپݨا وی بلڈ گروپ چیک کرواؤ، تاکہ اے کہ تہاݙا اگر خون the group تہاݙے اپݨے مریض نال یا مریضہ نال میچ نہیں کرنا تاں تہاݙے کنے اساں بلڈ دی ہک بوتل گھن کے مریض نمبر 2 کوں ݙیسوں اور مریض نمبر 2 دے ورثاء کنے بلڈ دی بوتل گھن کے مریض نمبر 1 یعنی کہ تہاݙے مریض کوں ݙیسوں۔ ایندا فائدہ ہک اے کہ ہک دی بجائے ݙو مریضاں دا کم تھی ویسی اور اے ہے کہ ݙو مریضاں دی زندگی وی بچ ویسی تے انہیں کوں موقع دے اتے فریش، مطلب تازہ خون دا عطیہ مل ویسی۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ اکثر لوگ جیڑھے کہ تنقید کرن ساݙے اتے، گو کہ میکوں اوندی کوئی پرواہ ہی کائنی۔ بے شک جیویں جیڑھا کجھ وی آکھن کہ اساں ایندے کنے جݙݨ وی بلڈ منگے، ایں ساکوں بلڈ نہیں ݙتا، یا مطلب اے کہ ساکوں آہدے جݙاں ݙوجھی بوتل ساکوں پیدا کرو۔ بھائی جان، ݙوجھی بوتل اساں تہاݙے کنے تاں واسطے منگدے ہیں کہ 90%، 90% لوگیں دی ایہا کوشش ہوندی ہے کہ ساکوں ایویں بلڈ مل ونڄے، اساں اپݨے جسم وچ کوئی سوئی نہ لواؤں، کوئی ٹیکہ نہ لواؤں۔ حالت اے ہے کہ ہک نوجوان کل دے ݙیہاڑ اچ میں کال کیتی سی، میرے کوں آہدا پیا یار کہ میری ماں واسطے بلڈ دی ضرورت ہے، تاں اساں ٻہوں پریشان ہیں، ساکوں نہیں ملدا پیا۔ میں کہ او میݙے کنے وی اچھا خاصا صحت مند ہے۔ میں کہ بھائی جان، تہاݙا اپݨا کیڑھا بلڈ گروپ ہے؟ آہدے یار، میکوں اپݨے بلڈ گروپ the پتہ کوئی نہیں، تے میں اڄ تک ٹیکہ نہیں لوایا، میکوں ٹیکے کوں ݙر لڳدے۔ او یار، اگر توں ٹیکہ نہیں لوایا، تیں اپݨا بلڈ the group check نہیں کریا، اگر تیری والدہ صاحب کوں کوئی تھی ونڄے، فوت تھی ونڄے، بلڈ نہ ملݨ دی وجہ کنے، تاں پچھے توں کیا کرسیں؟ مقصد آکھݨ دا اے ہے کہ لوگ اتنا وی نہیں کرنے کہ ہک انہیں دی والدہ بستر مرگ تے پئی ہے، اوں اے تکلیف نہیں کیتی کہ میں خود بلڈ the group check کرݨا چاہاں۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ لوگ اکثر فون کریندن، آہدن سئیں کہ یار اساں تہاکوں پیسے ݙینے ہیں، تہاکوں پیسے نال گھنوا لو۔ بھائی جان، اے ہے کہ ساݙے کنے کوئی پیپسی دی بوتل کائنی، خون دی بوتل ہے، ٹھیک ہے نا؟ اساں الحمدللہ، الحمدللہ، میکوں 3 سال تھی ڳئے اے کم کریندے، تونسے دے وچ اے فاؤنڈیشن چلیندے۔ اڄ تک اگر کہیں بندے کنے وی اساں 1 روپیہ نہیں گھدا، اور نہ ہی اڳوں تک گھنسوں۔ میری ذات واسطے اگر میں بلڈ دے حوالے نال کہیں بندے کوں پیسے گھدے ہن تاں میݙے کیتے میری ماں دا کھیر وی حرام ہے۔ تے کجھ لوگ اساں ݙیہدے ہاسے سوشل میڈیا تے ڈرامے بازیاں کیتی رہ ویندن۔ او اوہے لوگ ہوندے ہن کہ جنہاں کوں اگر بلڈ نہ ملیا نا تاں ول پچھے او ایہو جیہاں پروپیگنڈے یا ایہو جیہاں ڳالھیں کرݨ شروع تھی ویندن۔ تاں ٻی ڳالھ اے کہ میݙا کہیں دے نال ایں کم وچ مقابلہ کوئی نہیں، نہ ہی میں کہیں کوں پیسے گھندا۔ میݙا مقصد صرف اور صرف اے ہے کہ ساݙی وجہ کنے اگر 50 بندہ جو بلڈ منگدے، 50 بندے وچوں اگر اساں ہک بندے کوں وی خون دی بوتل فراہم کر ݙیوں تاں او ساݙے واسطے وݙی ڳالھ ہے، تاکہ اے کہ اوں ساݙی وجہ کنے اللہ سئیں اوں بندے دی زندگی بچا ݙے۔ تاں ٻی ڳالھ اے ہے کہ ساݙی صرف کوشش ہوندی ہے کہ اساں کہیں کوں بلڈ دی بوتل دا انتظام کر ݙیوں۔ تے اے ضروری نہیں کہ کوئی بندہ اگر ساکوں آکھے یار اساں ایندے ذمے لا چھوڑی، بس ساکوں ہݨے ہݨے مل ویسی۔ اساں وی تاں آخر انسان ہیسے، ساݙے کنے منگݨ والی پوری تحصیل ہوندی ہے، لیکن اگر اساں انہیں کنے ݙوجھی بوتل دی ریکوائر کرنے، ڈیمانڈ کرنے، تاں ول او جیڑھا نا اپݨا آہدن یار ساکوں خود کوں ضرورت کائنی، ساݙے دوست واسطے ضرورت ہے، بس اساں اپݨے واسطے ناسے منگدے پئے، بس خیر ہے۔ مطلب آکھݨ دا اے ہے کہ تساں اگر کہیں ݙوجھے بندے دا ٹھیکہ چیندے وے تاں اوندے واسطے ہک شفقت کیتی کرو، ہک غیرت وی کیتی کرو، ہک مہربانی کیتی کرو کہ آپ وی اپݨے بلڈ گروپ کوں چیک کروایا کرو، ٹھیک ہے نا؟ تے آخر تے اے ہے کہ میں ہک واری ولا آکھساں تساں دوستیں کوں، اگر میں ویڈیو دے وچ کہیں کوں کوئی گھاٹی وادھی ڳالھ کر ڳیا ہوں یا کہیں کوں محسوس تھیندا پیا ہو کہ اے ساکوں سݨویندا پئے یا میری کوئی ڳالھ تہاکوں بری لڳی ہووے تاں میں معذرت وی ضرور کریساں، لیکن یقین منیسو میرا ہک سخت اور تلخ تجربہ ہے ایں کم دے وچ۔ حقیقت ایہا ہی وے کہ اتھاں انسان ضرور وسدے پئن، لیکن انسانیت کوئی نہیں راہندی پئی، ٹھیک ہے نا؟ تے ݙوجھی ڳالھ میں اے ضرور کریندا ویساں کہ اللہ معافی ݙیوے، جیڑھے ٻہوں ہی ایمرجنسی کیسز ہوندے یا دور دے مریض آندن بلوچستان دے یا ٻہوں دور دے پہاڑ دے، یا جیویں کہ ایکسیڈنٹ تھیندن، ایمرجنسی دی صورت دے وچ ساکوں لوگ رابطہ کرن، اساں انہاں کنے ݙوجھی بوتل کوئی وی ریکوائر یا اوندی ݙوجھی بوتل ڈیمانڈ نہ کرن۔ لیکن جیڑھا بندہ آکھے یار ساݙا ڈیلیوری کیس ہے تاں ساکوں ایمرجنسی ہے، تاں اڄ دے دور وچ ڈیلیوری کیس کوئی ایمرجنسی وی کوئی نہیں۔ ہر گھر دے وچ اگر کہیں عورت کوں ڈیلیوری تھئی ہے تاں اوندے گھر والے کوں یا اوندی سس کوں یا کہیں کوں، ہر کہیں کوں پتہ ہونا پرانے کہ ساݙے ٻالیں دے ݙیہاڑ نزدیک ہن، انہیں کوں آپریشن ضرور تھیسی، کیونکہ ݙیہدے پئے ہیں کہ اڄ کل کوئی ٻچہ ایسا نہیں ڄمدا پیا جیڑھا آپریشن نال نہ ڄمدا ہوئے۔ تاں تہاکوں پہلے کنے ایہو کرݨا، سنبھل ونڄݨا چاہیدا ہے کہ یار آپریشن ضرور تھیسی، اوندے واسطے ساکوں خون دی ضرورت پوسی۔ بعض اوقات لوگ ویندن، یار ساݙا مریض ڳیا پئے، ڈیلیوری کیس ہے، ٻچے دا مسئلہ ہے، اندروں ڳیا پئے آپریشن روم دے وچ، مہربانی کرو بلڈ ݙیو۔ یار ساݙے ہتھیں وچ کجھ کائنی، اساں وی پرائے محتاج ہیں۔ تساں ساکوں کال کرنو، اساں کہیں کوں، ہک کوں، تیں کوں، میں کوں منتاں کریسوں یا سوشل میڈیا دے اتے جتھاں کتھاں شیئر کریسوں تاں کوئی اللہ دا بندہ نکل آندے تاں اساں وی ݙیندے ہیں۔ نہیں تے بیسٹ جیڑھا سب توں بہترین آپشن اے ہے کہ تساں لوگ کوئی وی ہووے نا، ہک ٻئے نال ایکسچینج کر گھنو۔ یا ݙوجھی ڳالھ اے کہ میں ہک تہاکوں ڳالھ ݙسیندا ونڄاں کہ اگر کوئی وی بندہ کہیں کوں اگر بلڈ دی ضرورت پوندی ہے تاں او اپݨے خاندان دے